کون صحابہ؟ جنہیں کوں قرآن نے آکھے، أولئك هم المؤمنون حقا۔ کون صحابہ؟ جنہیں کوں قرآن نے فرمایا، أولئك هم الراشدون۔ کون صحابہ؟ جنہیں کوں قرآن آکھے، أولئك هم الفائزون۔ کون صحابہ؟ جنہیں کوں قرآن نے آکھیا، أولئك هم المفلحون۔ کون صحابہ؟ جنہیں کوں قرآن آکھے، رضي الله عنهم ورضوا عنه۔ او اللہ تے راضی تھی ڳئے، اللہ انہیں تے راضی ہو ڳئے۔ اچھا، کیا صحابہ دے ناں دا؟ سبحان اللہ۔ ہݨ توجہ کر، ہک صحابی عرض کریندے، اللہ دے رسول، اساں ایہو جہے علاقے اچ ڳئے، لوکیں کوں تبلیغ کرݨ واسطے، قرآن سݨاوݨ واسطے، دین سݨاوݨ واسطے، نماز ݙسݨ واسطے، اساں ایہو جہے علاقے دے اندر وی ڳئے، لوکیں کوں ݙٹھے سے، اپݨے سرداریں دے سامݨے، اپݨے وݙیریں دے سامݨے، جگیرداریں دے سامݨے سجدہ کریندے پئے ہن۔ جیڑھا وی آندے، وݙیرے دے اڳوں جھک ویندے، جیڑھا وی آندے، اپݨے سردار دے اڳوں جھک ویندے۔ وأنت أحق أن يسجد لك۔ محبوب، تساں ایں چیز دا زیادہ حق رکھدے وے کہ اساں صحابہ تہاکوں سجدہ کروں۔ محبوب نے فرمایا، او کیوں؟ آکھݨ لڳے، اللہ دے رسول، او تاں دنیا دے بادشاہ ہن، او تاں دنیا دے سردار ہن، او تاں کوڑے بادشاہ ہن، انہیں دی بادشاہی وی ختم ہو ویسی، انہیں دے عہدے وی ختم ہو ویسن۔ تساں تاں اللہ دے سچے رسول ہی وے۔ تساں تاں اللہ دے سچے رسول ہی وے، سچے پیغمبر ہی وے۔ ساݙا جی چاہندے اساں تہاکوں سجدہ کروں۔ توجہ کریسو، کملی والے نے فرمایا، او صحابی، إني لا آمر أحدا أن يسجد لأحد لأمرت النساء أن يسجدن لأزواجهن۔ اگر میں محمد عربی دی شریعت دے اندر اللہ توں سوا، اللہ توں سوا کہیں غیر کوں سجدہ جائز ہوندا، کہیں غیر دے اڳوں جھکݨ جائز ہوندا، میں عورتیں کوں حکم ݙیواں اپݨے خاوندیں کوں سجدہ کرن، لیکن میں محمد عربی دی شریعت دے اندر ہک بیوی اپݨے خاوند دی تعظیم تاں کر سڳدی ہے، اوندے نال محبت تاں کر سڳدی ہے، اوندی فرمانبرداری تاں کر سڳدی ہے، مگر کوئی بیوی اپݨے خاوند کوں سجدہ، بولو، کوئی بیوی اپݨے خاوند کوں سجدہ نہیں کر سڳدی۔ فرمایا، بیٹا باپ دی تعظیم تاں کر سڳدے، مگر کوئی پتر اپݨے ابے کوں سجدہ نہیں کر سڳدا۔